السلام علیکم، کیا حال ہے؟ میں امید کراں ٹھیک ٹھاک ہوسو۔ میرا نام وسیم تے تساں ݙیہدے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ دی ویڈیو کراں میں شروع۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل سبسکرائب کر گھنن، لائک we کرن، گھنٹی نشان ضرور دبیسو تے آل تے کلک کرسو تاکہ ویڈیو میݙی آوݨ والی بآسانی تہاݙے تک پہنچ سڳے۔ انشاءاللہ، انشاءاللہ اڄ دا ولاگ سٹارٹ کریندے پئے ہیں۔ تے اڄ سورج انشاءاللہ نکل چکے تے تھوڑی تھوڑی دھند ودی ہے تے ݙیکھو۔ تے ہݨ اسے ویندے پئے ہیں فرسٹ آف آل دکان دے اتے۔ تے پچھوں دا ماحول وی آئی پی بݨیا کھڑے، چس آلا اڄ۔ اڄ تھوڑی سردی کم ہے، دھند پئے ڳئی ہے، سردی کم ہے۔ ہک ݙو ݙینہہ بدل رہ ڳئے، کل تھوڑی جہیں بارش ڈھٹھی ہے۔ تے ول موسم انشاءاللہ بادل شادل ہن۔ تے اڄ کوہیڑ ہئی، ول دھند ہئی۔ تساں اردو دھند سݙیسو، سرائیکی کوہیڑ سݙیندے ایکوں، کوہیڑ او ہئی۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں دکان دے اتے کر کے۔ انشاءاللہ پاک ہر مسلمان کوں روزی ݙیوے۔ اساں ویندے پئے ہیں دکان دے اتے، لیکن ایݙے دا ماحول چیک کرو، نہر ٹی پی لنک سک ڳئی ہے، فل ہی سکی پئی ہے۔ اے ݙیکھو، اے میݙے گھر دو سڑک ویندی پئی ہے۔ اساں ویندے پئے ہݨ دکان دے اتے، کزن کوں میں کال کیتی ہے، انہاں کہ میں فریش تھی کے، دھاں دھو کے، تیاری کر کے میں آندا پیاں تیکوں چا گھننا۔ تے بس جو میں وت پیدل ٹر پیا۔ بسم اللہ پڑھ کے ٹردے پئے تے ویندے پئے حالی۔ اے ݙیکھو، اللہ معاف کرے، ایمبولینس ویندی پئی ݙو۔ تے روڈ چلدا پیا ملتانی۔ اساں ویندے پئے ہݨ فی الحال دکان دے اتے۔ چس آلی ویڈیو بݨائی گھدی سے۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ایݙو ڄݨا چپ کر کے نکتا ویندا ہی۔ پچھے نہیں سی، جلدا نہ جلدا۔ ہاں میں سمجھا بلوچ، تیݙی زندگی دی خیر ہووے۔ بس سئیں اساں دکان تے چھٹے ویندے ہیں۔ ایݙے ݙیکھ پکھی شکھی اپݨا خوش نہال ودن تھئے۔ تیݙی زندگی دی خیر ہووے۔ تے ساݙے جو گھر دے سامݨے ہک فارم بݨدا پئے۔ اے سامݨے ٹی پی لنک نہر پار ملتان روڈ دے اتے۔ تے امید کردا ویڈیو ساری پسند آئے، ساݙے چینل ضرور سبسکرائب کرو، لائک کرو، گھنٹی نشان ضرور آل تے کلک کرو تاکہ ویڈیو میݙی تک بآسانی پہنچ سڳے۔ اللہ حافظ۔